بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ اڄ اساں آئے ویسے حافظ ندیم اختر کولو، انہاں اساں بریڈر ݙیکھݨ آئے ہوندے سے۔ اے رحیم جسکاݨی والے لیلے دا پتر ہے۔ اے تو ماشاءاللہ ݙیہدے پئے ٻہوں وݙا لیلا ہے تے اینی قیمت وی بالکل مناسب ہے۔ اے ماشاءاللہ اے ݙیکھو، بڑا ہی پیارا، انہاں دے پچھ ݙیہدے پئے ہو۔ اے ݙیکھو، ایں ٹائم چوڳا تھیا کھڑے۔ لیلے دی تو ہائیٹ ݙیکھ سڳدے ہو، وزن ݙیکھو۔ اے آپ سب ݙسیسو ایں لیلے دے اڄ کل دے جیڑھے چلدیاں پئن، بریڈ واسطے استعمال تھیندا رہندے، کریندے پئے ہو؟ جی بھائی جان، اے بریڈ واسطے وی استعمال تھیندے۔ لوگ جو نا ٻکریاں کراس کراوݨ دی خاطر آندن۔ تے اے جیڑھا نا پاکستان دے نامور لیلیاں دے اندر ایندا جیڑھا نا ناں شمار تھیندے۔ ٹھیک ہے۔ تے اڄ کل جیڑھی نسل چلدی پئی ہے اعلیٰ کوالٹی دی، ݙپرے کنے نال پیور طوطا فیس they اندر ہے۔ ٹھیک ہے۔ تساں ݙیہدے پئے ہو ماشاءاللہ، ایندی ہائیٹ ݙیکھو، لمبائی ݙیکھو، بالکل نسل the guarantee ہے اور بریڈ ہی ٻہوں اچھی ہے ایندی الحمدللہ۔ تے اے جیڑھا نا رحیم جسکاݨی فاضل پور دے ہن، اے انہاں دا لیلے دا پتر ہے سئیں۔ اڄ کل جیڑھی نسل چلدی پئی ہے پاکستان دے اندر، ٹاپ کلاس نسل دے اندر ہے۔ اے دوستو بھراوو، نکول ݙیکھو، طوطے وانگوں ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت بریڈ ہے۔ اے زبردست، اے ٻہوں اعلیٰ قسم دا لیلا کھڑے۔ ماشاءاللہ، ڈبل ہڈی دے اندر ہے، سینہ ݙیکھو لیلے دا سئیں۔ اے جھالر ݙیکھو، اصل چیز اے ہوندی اے، ݙیکھو اے۔ ماشاءاللہ، جلد ݙیکھو اتنی نرم، بالکل۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے حافظ ندیم اختر کول کھڑے سئیں۔ ایں ٹائم اے کھڑے ڈی جی خان تحصیل تونسہ شریف دے وچ۔ اے ݙیہدے پئے ماشاءاللہ۔ لیلے کوں ٹرا کوں ݙکھیندے پئے تہاکوں۔ اے وی ݙیہدے پئے ہو۔ اے ݙیکھو سئیں۔ اے بہت ہی خوبصورت بریڈ ہے۔ اے تو ݙیہدے پئے ہو نوجوان مارکا، جیڑھے بھرا کوں پسند آ ونڄے، کمنٹ اچ ساکوں ݙسیسن، اساں بھائی انہاں دا رابطہ نمبر تہاکوں ݙے ݙیسوں۔ اے سیل اے، ایں ٹائم اے ٻکرا لیندا کھڑے۔ تے ایں ٹائم چوڳا ہن اے۔ بہت ہی خوبصورت بریڈ ہے، پچھ ݙیہدے پئے ہو۔ وزن کیا ہوسی سارے؟ لیلا وزنی تو چنڳا ہے۔ ملک صاحب۔ خوراک۔ اچھا، خوراک کیا کھویندے ہو ایکوں؟ بھائی جان، خوراک ایندی جیڑھا نا، پہلے پہلے فجر کوں جیڑھا نا، سویرے سویرے ایکوں ݙیندے ہیں کلو کھیر دا۔ ٹھیک ہے۔ او وی منجھ دا کھیر ہوندے، کلو کھیر دا پیندے سئیں۔ ٹھیک ہے۔ اوندے بعد جیڑھا نا ادھ کلو کݨک دا ݙالا۔ ٹھیک ہے۔ او وی کھیر دے اندر پسا رکھدے ہیں۔ رائٹ 15 منٹ توں بعد جیڑھا نا او کڈھ کنوں تھوڑا جیہا اوکوں خشک کر کنوں برتن دے اندر ولا اوکوں کھویندے ہیں۔ اوندے بعد اے سارا ݙینہہ جیڑھا نا ٻیٹھا رہ ویندے، اوندے بعد کوئی چیز کائنی سے ݙیندے۔ ٹھیک ہے۔ ولا جیڑھا نا انشاءاللہ ایکوں جیڑھا نا ظہر توں بعد ولا تھوڑا جیہا ٹوکا ہوندے، جو ڈل دا یا رتڑ دا، او ایکوں ݙیندے ہیں۔ تے اوندے بعد جیڑھا ہے نا بس شام کوں وت اوہا روٹین ہوندی ہے، ݙالا تے جیڑھا نا دودھ دا 1 کلو۔ صحیح، ٹھیک ہے۔ دودھ فجر شام ݙیندا رہندے، ایکوں ݙیندا رہندے ہو؟ جی ہاں، سویرے شام 1 1 کلو دودھ دا پیندے سئیں۔ ٹھیک ہے۔ ویسے جتنا پلاؤ ایکوں پیندے۔ ٹھیک ہے۔ لیکن ایں ٹائم جیڑھا نا ایندی خاطر 1 1 کلو اساں استعمال کریندے ہیں، یوز کریندے ہیں۔ ٹھیک ہے۔ باقی سردیاں دے اندر ہݨ جیویں سردیاں ہوندین تاں اوندے اندر انڈے وی مکس کر کنوں، کچا انڈا دودھ دے اندر مکس کر کنوں، او وی ایکوں پلیندے ہیں۔ کچا انڈا ہی پلیندے ہو کھیر دے وچ؟ او طاقت دی خاطر ہوندے سئیں۔ ٹھیک ہے سر۔ او وی ایندے اندر استعمال کریندے ہیں۔ اے دوستو بھراوو، اے ݙیہدے پئے ہو، اے بریڈر کھڑے سی آ، اے ڈی جی خان تحصیل تونسہ دے وچ کھڑے۔ ایں ٹائم اے سیل، جیڑھے ساݙے ویور کوں پسند آ ونڄے، سیل واسطے کھڑے۔ باقاعدہ سارے فارم گوٹ، اللہ حافظ گوٹ فارم تے آئے کھڑے سے۔ جیڑھے وی ساݙے ویور کوں پسند آ ونڄے، ساݙے رابطہ کریسی۔ اساں بھائی انہاں نال رابطہ کرا ݙیسوں۔ مناسب قیمت ہے، ٻہوں اچھا بریڈر کھڑے، تو آپ ݙیہدے پئے ہو، بالکل صاف ستھرا، بہترین ݙیکھ والا بریڈر کھڑے سی، نسلو بریڈر کھڑے، چھوٹے کنے جیڑھے اڄ کل ایں ٹائم جیڑھے چلدے پئن۔ اے ݙیہدے پئے ہو بھراؤ تساں، خوبصورتی چیک کرو بریڈر دی، ماشاءاللہ۔ نکوڑ بالکل طوطے وانگوں ہے۔ اے دوستو بھراؤ ݙیکھو۔ اے بھائی جان، اے بریڈر کھڑے، اے تساں ݙیہدے پئے ہو۔ اے بہت ہی نسل دا بریڈر ہے۔ اے بیسیکلی کتھوں دا آیا کھڑے سئیں؟ تساں ݙسیندے پئے وے رحیم یار خان چوں آئے۔ بھائی جان، اے فاضل پور توں آیا کھڑے۔ ٹھیک ہے۔ تے اڄ کل پاکستان دے اندر ترائے لیلے ہن جیڑھے ٹاپ کلاس چلدے پئن۔ ٹھیک ہے۔ پہلے نمبر تے مارش وائلر والا لیلا، ٹھیک ہے، جیڑھا رستم پاکستان دا جیکوں جیڑھا نا لقب ݙتا ڳئے۔ ٹھیک ہے۔ تے اے لیلا جیڑھا نا رحیم جسکاݨی والے لیلے دا پتر ہے۔ ٹھیک ہے۔ اے اوندی بریڈ ہے۔ ٹھیک ہے۔ اے مارکا رحیم جسکاݨی والے بریڈر تے لیلے دا پتر ہے۔ اے اوکوں، او اے اتھوں آیا کھڑے انہاں علاقیں چوں۔ بس تہاݙے کول آئے چوکھا سی ٹائم تھی ڳئے کوں؟ ساݙے کول آئے ہوسی 4 مہینے تھیندے پئن۔ ٹھیک ہے سئیں۔ اساں اوں ویلے گھن آئے ہاسے، اے جیڑھا نا ݙندا ہئی ساݙے کول، ہݨ نواں چوڳا تھیا کھڑے۔ ٹھیک ہے سئیں۔ جی۔ اچھا۔ تاں دوست جیڑھا نا بڑے شوق دے نال آندے پئن بریڈ ٻکریاں کراس کراوݨ دی خاطر، بریڈ دی خاطر۔ انہیں ہک بریڈ دا کتنا گھندے ہو؟ بھائی جان، بریڈ دا ویسے تاں 5000 ہوندے، اگر کوئی دوست ایہو جیہاں آ ڳئے غریب ہے یا اوندے کولوں نہیں پیسے، مہنگائی دا ہی ہوئے، تاں تھوڑی بہت رعایت ہی کر گھندے ہیں 3000، ورنہ جیڑھا نی بریڈ کراس کرائی جیڑھا نا 5000 روپیہ ہے۔ صحیح، صحیح ہے۔ اور الحمدللہ جیڑھا نا تحصیل تونسہ دے اندر سب توں اعلیٰ کوالٹی دا بریڈر کھڑے تھیا۔ اور انشاءاللہ ایندی بریڈ وی اچھی ہے، ٻکریاں جیڑھا نا ایں کنوں کراس تھی ڳئن، او ٻکریاں ویائیاں پئن، تاں جیڑھا انہاں دے ٻچے ہن الحمدللہ پیور ڈی جی خان بریڈر دی خاطر ہن۔ جی، اے بھائی جان لے کر ڈی جی خان دے وچ بہترین بریڈر دے وچ انہاں شمار کیتا ویندے پورے ڈی جی خان ڈویژن دے وچ۔ اے تساں ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ بہترین خوبصورت ہے، اللہ پاک نصیب بشکیا کرے۔ قیمت بھائی جان اڄ کل کوئی ایہو کیتی کھڑے ہو یا کائنا؟ بھائی جان، ڈی جی خان دے اندر ایندی پالٹی آئی ہے قیمت دی خاطر۔ اچھا۔ تے ایں ٹائم جیڑھا نا ایندی 2 لکھ 10 ہزار روپیہ قیمت لڳ چکی ہے۔ اچھا۔ تے لیکن اساں جیڑھا نا 2 لکھ 10 نہیں، اساں 2.5 لکھ تک جیڑھا نا ساݙا ارادہ ہے۔ صحیح۔ اگر کوئی ساتھی بھرا ٻکری کراس کراوݨی ہووے تاں او ساݙا نمبر ݙے ݙیسو، ساݙے نال رابطہ کر سڳدے ہن، انشاءاللہ انہیں کوں مل ویسی۔ ٹھیک ہے، سیل کرݨ واسطے مل ویسی۔ سیل کرݨ واسطے وی مل ویسی۔ ٹھیک ہے دوستو بھراؤ، اے تساں ݙیہدے پئے ہو، اگر کئی بھرا کوں اتھاں اے تاں کوئی لیلا بریڈر پسند آ ونڄے تو رابطہ کریسن، تو کمنٹس اچ اساں نمبر ݙے ݙیسوں بھائی ہوندا۔ اے اعلیٰ حافظ گوٹ فارم، بستی اللہ آباد، گھالی گیپ، تونسہ شریف، ڈی جی خان دے وچ لیلا کھڑا ہے۔ اللہ حافظ۔